ايو اچي وئي شيطان جي ناني. اها به سهي اسان کي الائي ڪهڙي ڪيس جي سزا لڳل اهي. خير ته آهي توسان؟ ڇا پيو ڳالهائين؟ ڪنهن سان ٿو ڳالهائين؟ ڇا پيو سوچين؟ ٻڪرين سان ٿو پيو ويٺو ڳالهايان، ڇا ڪيان؟ اڙي ادا تڳيا، شڪر ڪر ٻه پٽ اکين آڏو ته اٿئي نه. هاء هاء اڪيلائي جا ڏينهن ته آئون پئي ڏسان نه. هڪڙو پٽ بشو اهو به الائي ڪٿي آهي. ڀلا ڏي خبر ڪنهن جو ٻيڙو ٻوڙيون پئي جي. بس ڙي ادا ڪهڙيون ڳالهيون ٻڌائين اڄ ته پنهنجو ٻيڙو ٻوڙي آئي آهيان. شڪر آ اهو وري نيڪيء جو ڪم ڪيئن ڪئي ٿيو ڇا آهي؟ وڏيري مهرو کي خبر پئجي وئي آهي ته سدوري بي گناهه آهي. اهو سڄو ڊرامو وڏيري بانو جو هيو. ٿيو مهروء کي وري ڪنهن ٻڌايو؟ بس ڙي ادا اها غلطي مون کان ٿي وئي مون ٻڌايو. تو ايڏي وڏي غلطي ڪيئن ڪئي؟ تڏهن ته چوين پئي نه ته اڄ پنهنجو ٻيڙو مان پاڻ ٻوڙي آيس. هاڻي ته خبر ناهي مهرو مون کي گهر اچڻ به ڏيندي الائي نه. اعتبار ڪرين رات کان وٺي بک تي آهيان، بک به ڏاڍي لڳي اٿم. اسان وري ڪهڙو درياهه جا پلا تري ويٺا ٿا کائون. سڄو ڏينهن پيا ٿا بک جا وڇڙ وٺيون. هو اندر اٽو پيو ٿئي جيڪو امدادي ڪنهن مان ڏهه ڪلو کن مليو آهي. تون ماني پچاء، تون به کاء ۽ مون کي به کاراء. ها، ڇو نه پچائيندس. چار مانيون آئون پنهنجي لاء ۽ تون ٻه، ٻه کائيندين هڪڙي. مان وري ڪهڙو ٿهو مانين جو کائيندس. اڌڙ تي گذر ڪندو آهيان. اڌ اپو ته آئون ٽڪر بچائيندس، اهو کڻي توکي ڏيندس، ٻيو وري ڇا آهي. مريم، ڪهڙن خيالن ۾ گم آن؟ مان ۽ رئيس سالار خان هتان گذرياسين، تو سلام ئي ڪونه ڪيو. ادا مون اوهان کي ڏٺو ئي ڪونه. ڪٿي آهي رئيس وڏو؟ رئيس ته بنگلي تي ويو. مون کي چيائين ته وريام کان حال احوال وٺي اچ ته الائي ڪٿي گم آ. يار گوهر خان، مون کي پنهنجي زندگيء تي وڏو پڇتاء اٿئي. سوچان پيو ته زندگي ائين ئي گذاري ڇڏيسين. ڇو يار، اسان جي زندگي ته ٺٺ سان پئي گذري، اصل لئه لڳي پئي آ. اهو ته اسان ٿا چئون نه ادا، ڪڏهن ڳوٺ وارن کان پڇيو اٿئي ته اسان جي باري ۾ ڇا خيال اٿن؟ انهن سان پنهنجو ڇا؟ اڙي ميان ڳوٺ وارا اسان جي ڀاڳن سان ريس ٿا ڪن، سڙن ٿا اسان تي. گوهر خان، ڳوٺ وارا اسان کي وڏيرن جو چمچو پيا سمجهن. ٻيلي مون هاڻي بس ڪئي. ادا وڏيرن هن مهل تائين اسان کي ڏنو ڇا آهي؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.